ڇو ڏوکيو، پوء به توکي چاهيوسي. واريء جو گهر ٺاهيو. هڪ نظم عرض آهي. مان هڪ اهڙو خواب آهيان جنهن جي ڪائي ساڀيان ناهي. مان هڪ اهڙو خواب آهيان جنهن جي ڪائي ساڀيان ناهي، جنهن جي ڪا به ڪهاڻي ناهي، جنهن جو ڪو پس منظر ناهي، ڄڻ ڪنهن خالي ٿانو جيان هان. ڄڻ ڪنهن خالي ٿانو جيان هان، تون ايڏي ڳڻ ڳوت نه ڪر، اون نه ڪر، کٽڪو ئي نه ڪر. ٻڌاء تو دل ڪٿي رکي آهي، جو رکي ڄڻ وساري ويٺي آ، ۽ هاڻ توکي چهچ ساون وڻن جي سڙڻ جو دک ئي نٿو ٿئي، درد ئي نٿو ٿئي. مڃان ٿو، مڃان ٿو ته تنهنجون اکيون به سمنڊ آهن، جڏهن تون چاهين ٿي مون کي ٻوڙين ٿي، جڏهن تون چاهين ٿي مون کي تارين ٿي، پر اهو ته ٻڌاء. سپنا، توهان جا والد صاحب نظر ڪونه پيا اچن؟ پاپا ٿورو دير سان ايندا، ڪو ٻاهران ڊيليگيشن آيل آهي. منهنجو خيال آهي ميٽنگ پوري ٿيڻ واري هوندي، تيستائين توهان سان ڪجهه ڳالهيون ڪجن. ان کان وڌيڪ منهنجي لاء ٻي ڪهڙي خوش نصيبي ٿيندي؟ مسٽر راهي، توهان ان ڏينهن صحافين سان ڪنهن اڻ ڏٺي چهري جو ذڪر ڪيو هو. ها سپنا، مون سچ پچ واقعي به هڪ اڻ ڏٺل چهري جو ذڪر ڪيو هيو. پر هاڻ اهو چهرو اڻ ڏٺل ناهي رهيو. هوء مون سان ملي چڪي آهي. اڇا، ڪيئن آهي؟ هوء ڏاڍي خوبصورت آهي. هن جون اکيون. ڄاڻان ٿو ته تون به مون جيان بيقرار هوندين. ننڊ نه هوندئي نيڻن ۾. راهي، اڃا تائين ننڊ نه آئي اٿئي؟ سپنا، مان ڏاڍو پريشان ٿي ويو آهيان. مان توکي وڃائڻ نه ٿو چاهيان. سپنا، تون منهنجي منزل آهين. ها سپنا، مان اهو به ڄاڻان ٿو ته تنهنجي من اندر به ساڳيو ئي مانڌاڻ متل آهي. جيڪو منهنجي من اندر. سپنا، مان صحيح ٿو چوان نه؟ تون ڀلي ڪيڏو به لڪاء، پر اهو سچ آهي ته تون به مون کي اوڏو ئي چاهين ٿي. ماسي، هاڻي تون ڪم تي نه ايندي ڪر. جيڪي سي منهنجا 500 روپيا بچي پوندا. ابا، رائي، تو مون کي اهو ڪيئن چيو پٽ؟ مان ته توکي پٽ ڪري ڏٺو ابا. تنهنجو پيار به تيز هوا.